السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام قاری محمد فاروق ہے۔ میرے یوٹیوب چینل کا نام ہے جمال القرآن اکیڈمی۔ میرے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں بیل آئیکن کو بھی دبائیں۔ آج کا سبق شروع کرتے ہیں تختی نمبر 12 سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با، اب با، حمزہ با زبر اب، با زیر بی، اب بی، حمزہ با زبر اب، با پیش بو، اب بو، حمزہ با زیر اب، با زبر با، اب با، حمزہ با زیر اب، با زیر بی، اب بی، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، حمزہ با زبر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زبر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زبر اب، با دو پیش بن، ابن، حمزہ با زیر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زیر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زیر اب، با دو پیش بن، ابن، حمزہ با پیش اب، با دو زبر بن، ابن، حمزہ با پیش اب، با دو زیر بن، ابن، حمزہ با پیش اب، با دو پیش بن، ابن، حمزہ تا زبر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زبر ات، تا پیش تو، اتو، حمزہ تا زیر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زیر ات، تا پیش تو، اتو، حمزہ تا پیش ات، تا زبر تا، اتا، حمزہ تا پیش ات، تا زیر تی، اتی، حمزہ تا پیش ات، تا پیش تو، اتو، حمزہ تا زبر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو زیر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو پیش تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو زیر تن،
اتن حمزہ تا زیر ات تا دو پیش تن اتن حمزہ تا پیش ات تا دو زبر تن اتن حمزہ تا پیش ات تا دو زیر تن اتن حمزہ تا پیش ات تا دو پیش تن اتن حمزہ سا زبر اس سا زبر سا اسا حمزہ سا زبر اس سا زیر سی اسی حمزہ سا زبر اس سا پیش سو اسو حمزہ سا زیر اس سا زبر سا اسا حمزہ سا زیر اس سا زیر سی اسی حمزہ سا زیر اس سا پیش سو اسو حمزہ سا پیش اس سا زبر سا اسا حمزہ سا پیش اس سا زیر سی اسی حمزہ سا پیش اس سا پیش سو اسو حمزہ سا زبر اس سا دو زبر سن اسن حمزہ سا زبر اس سا دو زیر سن اسن حمزہ سا زبر اس سا دو پیش سن اسن حمزہ سا زیر اس سا دو زبر سن اسن حمزہ سا زیر اس سا دو زیر سن اسن حمزہ سا زیر اس سا دو پیش سن اسن حمزہ سا پیش اس سا دو زبر سن اسن حمزہ سا پیش اس سا دو زیر سن اسن حمزہ سا پیش اس سا دو پیش سن اسن حمزہ جیم زبر اج جیم زبر جا اجا حمزہ جیم زبر اج جیم زیر جی اجی حمزہ جیم زبر اج جیم پیش جو اجو حمزہ جیم زیر اج جیم زبر جا اجا حمزہ جیم زیر اج جیم زیر جی اجی حمزہ جیم زیر اج جیم پیش جو اجو حمزہ جیم پیش اج جیم زبر جا اجا حمزہ جیم پیش اج جیم زیر جی اجی حمزہ جیم پیش اج جیم پیش جو اجو حمزہ جیم زبر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو پیش جن اجن حمزہ جیم زیر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو پیش جن اجن. جی ماشاءاللہ آج کا سبق یہیں پہ ختم کرتے ہیں. اگر ہماری ویڈیو آپ کو اچھی لگے تو لائک بھی کر دیں